اے درگت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ مکران ٹرانسپورٹر تیل ڈیلر جام حاجی نصیر احمد ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام۔ حاجی صاحب، اے سئے روچے کاروبار بندش چے وجوہاتی ءُ شما چے سمجھی کہ 2000 لیٹر ءِ سرا تک جو یک محدود لمٹ دارگ بوتا، آئی اوور چی بیگ ءَ نا، دیمتر مزید مردم 80,000 لیٹر داں تیل ڈنا برگیاں۔ گڑا شما چے سمجھی دا کئی کوتاہی اے؟ اے کوتاہی جا انتظامیہ ءِ، انتظامی کوتاہی۔ 2000 لیٹر سرا فیصلہ بیتا، پدا آ فیصلہ سرا عمل کنگ نہ بیتا۔ درمیان ءَ دگہ ادا اینونے جوڑ بیتا، کاراں توکا رکاوٹے پیدا کتا، بدائی کتا، چہ مردم پوری کتگے، جوڑ بیتا۔ جی۔ نوکیں۔ اے گپ 2000 ءِ نہ، ادا ہمو وڑا تیل روگا ایں۔ ادا 80,000 ءَ روگا ایں، 50,000 ءَ روگا ایں، 30,000 ءَ روگا ایں۔ مختلف حساب توکا روگا ایں۔ ایشاں یک برے یک چیزے بنائینتگا کہ دہ ویلراں بند کنیں، سنگلاں چلائینیں۔ سنگلانی چلائینگا آ روچا کہ دہ ویلرے بند کتاں، تیل لیٹر 150 روپیہ آیا۔ اور انی کہ دہ ویلر بند بیتگا، تیل پدا سنگلاں 200 ءَ آورتا لیٹری پٹرول۔ آ چہ ضلع چہ ڈن پٹرول ڈنا در میت۔ جی۔ ضلع تو مردمانی مزنیں روزگار پٹرول آئیں۔ اے روزگار پٹرول سرا ایں زیادہ۔ ادا کائے، ادا موٹر سائیکل و غریب مردم اے درو پٹرول استعمال کناں، ڈیزل استعمال نہ کناں۔ جی۔ لیٹر پٹرول آپا 190 ایں، مئے کرا گوادر ءَ 200 ایں۔ مئے مسئلہ ہمدا چہ اوشتاتا، ہمے اصل انتظامیہ دا آ ہبر رسگ اور آ تانکہ ایکشن بزوری و ما زانی کہ انتظامیہ ءَ وہد لگی، لیکن وتی آسراتی ءِ واستہ یک یونین قائم کنگ بی، گڑا یک یونین بھی چیا خاموش اے؟ نوں ڈنی مردم آورتا، گوادر مقامی مردم توکا گور نہ۔ ایشاں آورتا وتی مفاد واسطہ چند مردم ءَ کہ ما ادا کار یونین توکا گیشتری مردم کیاں؟ اکثریت اور کیا آورتگاں؟ عسکریتی مردم، اینون ءِ کلاچ یک دو مردم گون ایں، آ دگہ کولواہ ءِ گوں آواران مردم آں، دگہ گوادری مردم گون ایں اینون توکا۔ جی، بلوچستان چہ ڈنے بھی مردم موجود آں؟ او ڈنے بلکہ موجود ایں، بلوچستان چہ ڈنی مردم موجود ایں، ہستیں۔ جی۔ حاجی صاحب، یک انکشافے بوتہ، یک تاثرے دیما اتکہ کہ یونین بھتہ زوری اور 80 لیٹر داں، 80,000 لیٹر داں جو استے ڈیزل ڈنا برگے اجازت داں۔ اے گپانی گوما توکا کوئی صداقت استے، کوئی راستی استے؟ اے گپ راست ایں، اے پٹھانانی گاڑی چیزے ہستاں کہ مزنیں گاڑیاں، لہتے ٹیلاں یا مزنیں گاڑیاں، یا 80,000 لیٹر براں، 90,000 لیٹر براں۔ ایشانی سرا چی بھتہ زیری تے لوڈ بن رواں گاڑی۔ مقامی مردم بند ایں، مقامی مردماں ادا نیلگایاں۔ جی، حاجی صاحب، شما اے کاروبار ءِ توک گونا منسلک اے، شمارا اے جو 1000 میٹر جو دہ ویلر انچو تو گوشگئے، 80,000 جو اسے لیٹر تیل برگ بی، گڑا ایشی چی شمارا چی نقصان بی؟ اور دیمتر شما چی لوٹی کہ چی طریقہ کار ٹہینگ بی بی تاکہ چوشی بدمزگی اور بے ضابطگی مہ بیاں؟ مارا اے نقصان بی کہ مئے کرا 80,000 لیٹر کہ تیل براں ٹیلا و مثلاً ڈبل فرنٹ کہ تیلاں براں، مئے کرا تیل نہ بی، تیل علت بی، تیل جی۔ جند نیستیں۔ ما گوشیں تیل 2000 لیٹر سرا چہ زیادہ ڈنا، ضلع چہ ڈن پٹرول ڈنا مرو، ڈیزل اگہ رو ہاں 2000 لیٹر سرا چہ برو۔ انتظامی کنٹرول بکنتے و 2000 لیٹر چہ آدیم راہ مدا۔ جی۔ اے کنٹرول کنو انتظامی، مئے دستا کنٹرول نہ با۔ جی، حاجی صاحب، انچو کہ شما گوشگے کہ حب ءَ تیل سستے بہ نسبت مکران ءِ گوادر ءَ، ایشی وجہ ہمے بی کہ اے باز مزنیں پیمانے ءَ جو اسے ڈنا درکائگ ءَ تیل ادا چے یا جو لمٹ بوتا، لمٹ کراس کنگ بوگ ءَ۔ بالکل ہمے حساب آئیں، اور اے تیل کہ رو حب ءَ، حب ءَ دیما سندھ ءَ رو۔ شمے لوٹ چی حاجی صاحب؟ مئے لوٹ ہمیش کہ 2000 لیٹر ءَ چہ آدیں تیل ڈن ءَ در مئے۔ بلے حاجی صاحب، یک قانونے بہ بی، کسے چیک اینڈ بیلنس بکن، نوں اے بیت کن، صرف گوشگ ءَ چہ و نہ بی، شما انتظامیہ چہ لوٹ نہ کنے کہ قانون سازی کنگ بہ بی یا ٹیکسٹیشن بہ بی؟ قانون سازی توکا ادا مردم تیار نہ ہاں۔ ہر یکے گوشی من کار کناں، دومی کار مکن، گپ مطلب ہمیش کہ۔ جی۔ حاجی صاحب، اے بارڈر ٹریڈ شما نہ سمجھی کہ لیگلائز کنگ بہ بی اور جو لوکل مردماں کہ ہمودگے دمگی مردمے جیسے شما اے، ایشانا جو استے ٹیکس ایگزمپشن دیگ بہ بی، ٹیکس استثناء دیگ بہ بی؟ اے قانونی چی کہ 2000 لیٹر قانونی چہ پچیں بارڈر تیل۔ باز باز منت وار جام حاجی نصیر احمد، تیل ڈیلر مئے گوما گپ و تران کنگ ءَ بوتگ، گوشی بالکل جو استے بھتہ زورگ بی یونین ءِ نیمگ ءَ چی اور 80,000 جو استے لیٹر ڈیزل داں برگ ءِ اجازت دنت اور بے ضابطگیانی بھی آئی ءَ گوشتگ کہ اے بالکل استے کہ 180 حب ءَ جو استے آ دست رسگ ءَ، بلے مکران ءِ جندے توکا جو دمگی مردماں آ جو استے 220 کلدار جو استے 1 لیٹرے رسگ ءَ۔